نها استراتيجية دولة تركيا جه روجاك آوابي حتاني آنها جبوي كد ناوا خدا كاربخ لسر هلوستكي بدن مشاندنه دواملیش حالی در وادا هنگی نیار لگور کنسپت جی دگش بونه وانا هنگی نیار شورا گرتنه پیش خو جارنا هیری شفعیلی جارنا اوی ام بیجن بساده جل سر آخافتنه گوتنه توجو فلان خب وی هوایت خازه لپیا بده گرتنه اوی زمان پاشین دا جی هاوی کنزان حکومت ترکیه اقتدار ترکیه گلکی تنگاسی لسری وی چه بونه اوان تنگاسی جید پیواجوه ام بیجن پاندمیه دا نخوشی کرونا دا دهازی درکت خوله گل ده ها کت فرقا کماسیا و ایدی به تعبیر ترکا کد بین قرال چپلاخ تعذیبونا قرال جی درکت خوله جبروی لناوا گل ترکیه گل که ده ها جی ام بیجن نیجار پرستیا وان زیده تره و خورته جبوی که مساجه کی بده وان جبوی که کاربه وان جنو پارا والدر و دورا خطوب بکه هریشین اوهات که اویا طرف کیویه اساسیه یعنی دولت ترکیه حکومت ترکیه چه زمانی که کتمن زور و زحمته وان هریش اوها لدر و دورا خود کرنه و یا خود جی هانی نزمان اویا یکیه دو تویا جی هاوی کند زانن کرد یعنی بسال پاشین دا روژا آواجی و لباشور و باکور جی جهالی سیاستا نوا امبیج نتوی دا قبول وان داخازی وانه که انسانینه و مافی وانه نتوینه قبول اوی ده زیده تر هاته هوله ترکیه جیل قارشیلغ همبر ویا دخوازه یعنی کرده دوی پیواجوه هانه دل دستی وان ضعیف بکه وان به هوا کی دنا بدن نشاندانه و براستی جی جهرمه جیه کلوه داره هریشت که جوان جی جناوا کرده جیهن کی طرف وقت او دگره بجن قوت و هز دگره ویا جی همبر دنیای دکه اوه کی شورا مزه کرد قسمه کی جوای بمرانه او جی وان هریشه ما وان کرنه ما تصویب دکن لسر وی خود خوازه بدن مشاندنی وان معنا منجخ جه درخن کاربن لسر وی اساسی بدن درخاندن اجبر ورده هریش ده برتر ببن هر چقاس کرد بربهف بینه چقاسا اتفاقا نتوی دناوا کردا دا دروجه دا با او گحفه فعلی بینه داویتن اوی او قاسا هریش دین سروان زیده ببن لورا یعنی حتانی نوها کرمانچ پرچه بون جهودو جدا بون به هودو را دیالوگ و رابون و رونشتنی وان کم بون چقاسا خورد بن اویا اوی که نیجار پرستن و لهمبر وی هلوستینه تخازن ده هاجی پرتر هریشات بتاوی بکن و جوه که ویا بتافینه ام بیجن کرد بتاوایی دوی پیواجوی دا ویا باش بزانه بن هر هریشه کی که بیکرنه لکی جا هزی دبه برا ببه اساس وی دا یکی تیا نتوی هدف اوه جبروی ایدی امل سر وی پیواجوی هانه اوی خطای کر اویا وی یانشیه کر و یا خود یعنی شوتش کی او هان نمیم کرن بفکرن حق کر ویا لق همبر هنکی کرنی وی تایبتن ام بوی معنی بگرن ام اوان تکلاتی خوی نتوی و اتفاق خوشی خراب کن برامجی مدوی حالی دا زلال به که ام چجی بکن قبول نتوی کرده اتفاق نتوی کرده لهمبر وانا نممکنه مقبول به جبوی ویجی یعنی باشقه ایجام ناکم سر پیواجوی دنا نرخاندنا بکنو او به هفودو کهون هفودو سوچدار بکن هدف یکمین جی اوه که ام هفودو سوچدار بکن یعنی گلی کرد براستی از اوهاد فکرم ریس از بجم گلی کرد جبوی اتفاق نتوی را لگور هزی کرد گحفکی الپیشش گلی کرد ده بر اتفاق اتخاذه یعنی ام هز اوه که ام بیشن سیاست دادن مشاندنه بلکی دوی واری دا گحفکی الپیش گلبزی لپای گلبزی کرد جی دوی واری هانه دا دوی دور هزه خو هم دها بقوت و بحرسکی مزن هم بجون هم جی هزه خو جبوی که دها جی تکلاتی خوی نتوی و اتفاق زیده بکن وان تام بدن تعبیره که ام اوابج وان تام بین یکیتیا نتوی بدن لورا ام باش بزن بن وکی کسایدا جگر خوند به اگر هن نبن یک و نه هر یک بیک یعنی ام باش بزن بن خلاصیا ما آزادیا ما و سرفرازیا ما اتفاق نتوی دای
اویا وقت ام پیک نینن او یک بیک او جدست ما بستینن و یک دناجی یعنی ام تخازم وی بال کشی هانه جی بکن daha li ser riyê erdeviyê evan hêrîşa dide nîşandanê ku metreqarekî hukumdariya egemenlik em bêjin bi tabîrê serfirazîkî me ava nebiye li ser em bêjin evekî hêdî van evê ku çê dibin jî ji vana re pir zêde ew tê giran tê tehemmula wî nakin ji bo ku em li ser axa xwe îrada xwe û hêzê xwe bikin hakim divê em gel بتمامی لسر وی اساسی هانیورن آرکی ده جیب جبو که ام پیش و ببین ام کارن چه بکن دورا که ام هفدو سوشدار بکن ام هفدو چوا بهز بکن و ده جی بگیجین هفدو لسر وی اساسی خواتا بکن بلا گل جی دوی وارد از یعنی رجاتکم بدقت بشكل كي بر مجيتي زلال نزيجة مسألة ببا هلا تهليكام مزنا كو ام هفودو رخنه كو بب سبب بهفكتنا ما خوجه دور بكر بانگا ما يعني شو دولت نيجر پرست را اوه كو ايريشه بسر کرده داد کن تو چه گوتنی جیبه گوی خو گرتنه نه ممکنه دنگ هروان یالنز ام جخورا گوتنا کارم بیجن ام ویا باش بزانبن به 10 ساله 700 ساله لسر کرده هریش مزن هنه بلکه 105 ساله جیم کارم ببین پیش وترته ببین حتی شیخ عبیدالله نهریوان وان هریشا هر که هاتنه کرنه کرد daha خورتر بود yani ام بیجن قاعده کی بلکه سوسیولوژیکه چقا هریش لسر غروبه کی بکرنه او غروب دهال هفودو لبات که به چقال غروبه کی هریش مینه کنه او قصد ناوان دا تعاون بهفرا ایش کرن بهفرا کار کرن زیاده دبه اواناجی از دبه وی ببن وسیلاوی یعنی نها جکرده کی ام بپرسن لروج آوا اف هریش دولت کو هاتن کرنه لسر کرده روج آوا حکی تفن تقاند بون لدولتی ناخر لانها باشور حکومتا که هیا او ایرادا کلوی داره تکیلاتی و دولت گویا باشترن سبب چیه هریشه اردنگاری آماند که بانگا من لحکومتا باشور بطیبت هیا اگر هنکی غیرتا ما و شرما ما هیجی هبه گره امجوان هریشا بتوایی شرم بکن فدیکار بن لورا لأردنگاری ما تکرنه ام اردنگاری خو لبن بمبای هینکی دولت دنا وقت ریزا پی بدنا نشاندانه دوی ام اوی چاغی غیرتا خو و شرم و فدی و عیبا خو هینکی بکشیندنا امتحان کا ام دچو هلوستی دانه جبوی بانگا ملوانه اویا تشکی پر شرمه پر عیبه که دولت کی ریشکار وره لأردنگاری مرف بمبایا بتقینه و که مرف جیجیرا ببا آلیکار اویا تشکی که جطرف گلدا به قبول کردن نه اوانا شاشینه که هبن اوان آلیکاری وان جوی شیران نگه کی زوگر جویا دفرد yani bir pevajoya hani pevajo ki pergrane per eziyete per zahmete yalnız kurda per badire ev hadar baskırın em behevi bin em behez bin o bquvvet bin morali mebra bilind be bra nekeve لورا جلك حكومتي أو هاد جوار جلك اقتداري أو هاد جوار هاتن وچون جلي كرت دعوان دعوة سرفرازي دعوة آزادية لبياما ويش فرو دازي لبيابة بله أمي جلك زحمت وزختا بخشينن لفقط ومودا ما أوه هيفيا ما أوه مرو دها بيش فهرن لورا لسال نوتي از لبات كم مزد كم دوان سالا دا او زور زحمتا ما درواز كر وانا ام چما درواز نکن ام دها جوان سالا دها بهسترن و دها خورترن دها جی زانینه ما پیش وچونه دنیا جی قبول کرده دها زیاده تر لگوروی زمانی پیش و بریه جبروی ام بهوی بن ام بمورال بن جبو روژه پیشین راجی خو آماده